قربان جان چی گفتی؟ مانندی گل شکوفتی. گاز Baba açıldı.